یذکر فیہا اسمہ وسعیٰ۔ اے آیت کریمہ قرآن پاک دی۔ اللہ تعالیٰ آہدے، ومن اظلم، سب توں وݙا ظالم او ہے جیڑھا مسیتاں کوں خراب کریندے۔ مسیتاں کوں۔ میں آکھیا استاد جی، مسیتاں کوں خراب کون کریندے؟ اوں آکھیا چار بندے ہوندن جیڑھے خراب کریندن۔ کتنے بندے؟ اوں آکھیا سب توں پہلے کمیٹی خراب کریندی ہے۔ کون کریندی ہے؟ جیڑھے چنڳے ہن انہاں دی ڳالھ نہیں کریندا ٻیٹھا، جیڑھے گندے ہن انہاں دی ڳالھ کریندا ٻیٹھا۔ کمیٹی خراب کریندی ہے۔ کیا کریندی ہے؟ پیسہ کھاسی، یا امام کوں تنگ کریسی، یا انہاں دا کم ایہو جیہاں الٹے پھلٹے کم ہوسن۔ اگر مسیت دی خرابی تھئی کھڑی ہے تاں اوں پکھے کوں نہیں بݨاوݨا، لیٹ کوں نہیں بݨاوݨا، ٻیاں کماں دے وچ او ملوث تھیسن۔ ݙوجھا، عوام خراب کرݨ والی ہوندی ہے، او ظالم ہوندی ہے۔ کیویں؟ خواہ مخواہ اللہ دے گھر کوں، اوندے اتے کہیں ویلے کچرا سٹیسن، کہیں ویلے اوکوں خراب کریسن، کہیں ویلے اللہ دے گھر دا جیڑھے مہمان امام کھڑے، اوکوں خراب کریسن۔ اے وی خرابی ہے، او وی ظالم ہے۔ تریجھا بندہ، فرمایا خود امام ظالم ہوندے۔ کیویں؟ فرمایا او جیڑھا اوندا حق ہوندے مصلے دا، او حق ادا نہیں کریندا، امام سب توں وݙا ظالم ہوندے۔ اور چوتھا بندہ، فرمایا اڑوس پڑوس دے جیڑھے مسیت دے نال نزدیک گھر ہوندن، او ظالم ہوندن کہ او مسجد دا خیال نہیں رکھدن۔ اس ڳالھ مسجد دی اے بناوٹ کس دے نال ہوندی ہے؟ نمازیاں دے نال۔ تے نمازی کتھاں نماز پڑھݨ آسن؟ جیلے امام اڳوں ہوسی، تے امام تاں ہوسی جیلے اوکوں اوندیاں جیڑھیاں فارمیلٹیاں ہن، جیڑھیاں اوندی ضروریات زندگی ہن، او پوریاں ہوسن تاں او رجل قلبہ معلق بالمسجد، صرف اے نہیں کہ مسجد دی نماز پڑھݨ آوے، مسجد دے جیڑھے خدمت گزار ہن، انہاں دے نال وی انہاں دا تعلق چنڳا ہووݨا چاہیدا۔ اے نہیں کہ کنڈ پھیری ہے تے پچھوں امام بد دعائیں ݙیندا کھڑا ہووے کہ اے چنڳا ہے، فلاں مسیت اچ نہ آوے۔ اے مسیت اللہ دا گھر کیندے نال بݨدے؟ نمازیاں نال بݨدے، یا امام دے نال بݨدے، یا خادم دے نال بݨدے، یا مؤذن دے نال بݨدے، یا جیڑھے اوندی خدمت کرݨ والے لوگ ہوندن۔ اے عام لوگ نہیں ہوندے جیڑھے خدمت کرݨ والے لوگ ہوندے۔ حضرت عمر فاروق دا دور ہے تے حضرت علی پاک مسجد وچ وڑین، آپ نے ݙٹھا کہ چراغاں تھیا کھڑے مسجد وچ، یعنی مسجد کوں سجاوٹ تھئی کھڑی ہے، مسجد بݨی کھڑی ہے، او ویران کوئی نہیں۔ تاں حضرت علی پاک نے پچھا، اے مسیت دے وچ چراغاں کائیں کیتا ہے؟ ݙسݨ والا ݙسا، اے حضرت عمر پاک نے کیتا ہے۔ آپ نے منبر دے اتے کھڑے تھی کے ہتھ چایا، یا اللہ، جیویں عمر پاک نے تیرے گھر کوں سجائے نا، جیویں روشن کیتے، عمر پاک دی قبر کوں وی ایویں روشن تے منور فرما۔ تے جیڑھے لوگ اللہ دے گھر کوں بݨیندن نا، اپݨا پیسہ ݙیندن۔ کئی لوگاں دا بݨاوݨ اے ہوندے کہ پیسہ ݙے کے او اللہ دے گھر کوں، بھئی ظاہری ڳالھ ہے، اگر مسجد دی خدمت کریسو تاں امام کوں وی فیسلٹی، امام دی جیڑھی خدمت ہے او وی چنڳی ہے۔ تے کئی ایہو جیہے علاقے وی ہن جتھاں سال بعد امام کوں جوڑا ݙیوݨ واسطے وی کوئی تیار کوئی نہیں ہوندا۔ جتی، اچھا اے ݙساں، اگر جوڑا امام پاتی ودا ہوسی، جتی پاتی ودا ہوسی، پنج وقت دی نماز پڑھدے یا نہیں پڑھدا؟ عام بندہ پڑھے یا نہ پڑھے، جیڑھے امام تاں پڑھدے نہیں پڑھدا۔ جیڑھے کپڑیاں دے جوڑے دے نال، جیڑھی جتی دے نال وضو کر کے آسی، کپڑے دے نال نماز پڑھسی، انہاں ساریاں نمازاں دا، انہاں جتیاں دا ثواب، وضو دا ثواب، او اوں بندے کوں ملسی جیڑھا جوڑا تے